Qirr. Qirr. نحن من دار المرأة بتل تمر يعني نحن كدار المرأة اليوم اجينا هون على غرة، استهدفنا قرية الغرة. إيه، كانوا فيها أغلب شيء عم يصير زواج قاصر، بنات صغار بالعمر. إيه، نعطي درس عن محاضرة قانون الأسرة، وإذا يعني في شيء شغلات معاناة مثلا هالأطفال، إيه، ما لازم يتزوجوا هن بهالعمر، هن باقين لهم يعني أعمارهم، يعني يفرحوا بشبابهم بطفولتهم. إيه، بهالوقت يصير طفل يصير أم، وهالطفل يتربي طفل، يعني تشوف يعني شوي معاناة هون، بدها تحبل، بدها تجيب أولاد، بدها تشوف المسؤولية. يا ترى هالعقل هالطفلة تقدر تستوعب إنه تربي عيلة مثلا تجيب وهالشغلات هاي؟ إيه، تضل ثقيلة عليها. بالغرة كثير صارت هالشغلات هاي، يعني الفترات الأخيرة زواج القاصرات من 12 و 13 سنة، يعني هاي أكبر جرم للبنات أو للشباب. إيه، تزويج القاصر المادة 31، القاصر هو كل ذكر أو أنثى لم يكمل 18 من العمر، يعاقب ذوي الأب والأم الذي زوج والده القصر بالحبس من سنة واحدة إلى 3 سنوات، بالغرامة 5000 ليرة، مع مراعاة الفترة الأول من المادة الخامسة من هذا القانون. تنزيل ذات العقوبة بالزواج الذي كان معلم بإيجال بحالة القاصر قبل الزواج. طب إيش ذنب هالطفل يصير مثلا يكبر ما عنده شهادة، يكبر وما عنده مشروع، يكبر وما عنده هدف؟ هل الهدف الوحيد هي الزواج؟ لا، الهدف احنا العرب هدفنا الوحيد الزواج، ولا حدا ماخذ شهادة ولا حدا صاير دكتور ولا حدا صاير يعني أي شغلة خالص، ما عندنا غير تجوز تأسس حياتها وبس. طب هي الزواج هي الشيء الوحيد بحياتكم؟ طب المستقبل وينه؟ تكون مستقبلها عادي، يعني هي من جدة ومن جدة، يعني على أول ما على تصير الزواج، على الزواج. على الزواج تتكون مستقبلها. الزواج تكمل مستقبلها. طب بكره اذا انجبت طفل وهي مو متعلمه ولا جوزها متعلم، كيف تربي ابنها؟ تربي انه على بكره على منهجها هي. على منهج إيه؟ طب منهجها غلط. بده كله يصير غلط. ايه تمام، الجيل اللي بعده غلط والجيل اللي بعده غلط والجيل اللي بعده، يعني تدمير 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 تدمير. القائد عبد الله اوجلان لما قال بالمرأة المرأة المرأة، هو قال انه الرجل عم يسرق من كل شيء من المرأة. ياخذ كل حقوق. يعني ياخذ كل حقوقها. انت هسه عين تقولي انا بدي اطوع حالي لاولادي ولا كل شيء، والزلمه ايش ما يقول بدي خلص، كانه حكم وبدي سجن وانسجن فيه، وهالسجن مؤبد. لا، اذا كنتي انت ضليتي وتعلمتي واخذتي حقوقك، مثلا كنتي في معك شهاده وفي معك يعني شيء بايدك، بكره زلمه ما يقدر يطلقك، وللمرأة تقدر تربي حالها وتربي ولادها. Hinek jiyên me kom kir, hinek keçê bi qasir jî zewicî bûn, me ew jî kom kir, me nîqaş bi wan kir. Li vir em gihaşin inu seqafeta wan û lê ew keçik bi emir biçûk nezewicî, li cim wan dibe pîr bûyê bi emra xwe, yani bivê 10-12 salî didin mêr. Ke Ereb em qebîle em wilo ne. Rastî di fikra wan de inu bes zewac e. Zaroka bînin xwe kirin wek mekînê alî. Wan dikin kevaniyê mala, wan mesuliyetek herî mezin dixin destê wan de, derbarî veya gelek tade û zehmetî digihên wan keçikê biçûçik. Malbata hedef dikirin ê qanûna teedud zewcat do ciwan çêbûye. Zewaca qasir ciwan çêbûye. Em van her du bendana me ji xwe re asas girtin. Em bigihên cim van kesana. Rastî gundekî bi xwe mezin e. Bes gelekî girtî. Bi rastî gorî me nîqaşa me bi wan kir, seqafeta wan kêm e, ji ber medrese li cim wan kêm e. Medrese li cim wan ne muhim e, telîm li cim wan ne muhim e. Yani fikra wan çer çavê xwe vedikin cî dibên zewac. Yani hedefa wan a mustaqbelî ew zewac, dervî veya hanê te hedef li vir tune. Zewac û jê pêv tune. Yani gorî nerîna me medî ew keçikê biçûçik giş zewacê piştî 2 sal 3 sala jî tên berdan. Tên berdan ana yeke nexweş li cim heyî di emrê 13 zewicandinê ê ji ber taqeta xwe kêm zaroktî اختلاج lê xist 3 meha di geybûbê dima. Bi sebeba telîmê. Telîm li vê dera tune, ev jinanê di vir digîhaştin vê asta hanê. Milekî ji xwe re ava bike, mesela meşrûekî ava bike, di cî di di 12 13 de meşrûî zewacê di bala wan tê vekirin. Hema ji dervî ve tune. Yanî ev gundê wilo dirêj û mezin rastî projeyê wê tune miriyê em ê wê istihdaf bikin belkî em ihyayê têxînî. Rastî wê li pêşiya me bi ev xerrameyê istihdaf bikin. Xerra gundê dordorayê tev demê istihdaf bikin ji ber ge rastî gelek jin tê dihene, keçê bi emir biçûçik tê dihene, teheddud zewcat tê çêd bi piranî di vir de tê çêkirin. Mal mal me got mê derbasî cim wan bivin ke qanûn li Îsra bendê herî esasî em mal mal derbasî cim wan bivin. Em bihawilîn yanî meşrû di vir de dixerra ji bo jina meselen mekîne bê, meselen tişt ne hebê, meşrûekî ji bo jina bê vekirin ew ê pir baştir bê. Himek fikiran wan ser van tiştana herê bihelimin û tiştna ji xwe re ava bikin.